S S P Thatta doctor Muhammad Imran Khan جي ڪوشش ۽ ٺٽو پوليس پاران ٺٽي جي اسپورٽ ڪامپليڪس ۾ هڪ هفتي لاء هڪ بهترين اسپورٽ فيسٽيول منعقد ڪيو ويو جنهن جي آخري ڏينهن واري منعقد ٿيل تقريب ۾ قومي ڪرڪيٽ ٽيم جي اڳوڻي آل رائونڊر بهترين رانديگر Shahid Afridi, D I G Hyderabad Pir Muhammad Shah, commissioner Hyderabad Abbas Baloch, D C Thatta Ghazanfar Qadri, S S P Thatta doctor Muhammad Imran Khan, P P M P A Riaz Shah Shirazi سميت ڪيترائي رانديگر، استاد، شاگرد ۽ شهرين جي وڏي انگ ۾ شرڪت. انهي موقعي تي مل ملاکڙي سميت رسا ڪشي ۽ ڊوڙ جا مقابلا ڪرايا ويا، جنهن ۾ راندين جا شاندار مظاهرو ڪري ڪاميابي ماڻيندڙ شاگردن ۽ رانديگرن کي نالي واري رانديگر شاهد آفريدي هٿان انعام ڏنا ويا. انهي موقعي تي منعقد ڪيل انعام ورهائڻ واري تقريب کي خطاب ڪندي نالي واري قومي ڪرڪيٽ ٽيم جي اڳوڻي آل رائونڊر شاهد آفريدي چيو ته سنڌ حڪومت کان مون کي تمام گهڻي شڪايت آهي، سڄي سنڌ ۾ اهڙي قسم جي راندين جا مقابلا ڪرايا وڃن. شاهد آفريدي چيو ته سنڌ جي نوجوان اندر وڏو ٽيلنٽ موجود آهي، جنهن جو مثال لاڙڪاڻي واسي شاهنواز ڏاهاڻي آهي. هن چيو ته ٺٽي ضلعي سان منهنجو ان ڪري به پيار آهي ته 1993 ۽ 94 ۾ ٺٽي جي اسٽيڊيم مڪلي ڪرڪيٽ گرائونڊ تي ميچ کيڏي. شاهد آفريدي چيو ته اڄ ٺٽي ضلعي جي پوليس پاران منعقد ڪرايل اسپورٽ فيسٽيول تي ڏاڍي خوشي ٿي آهي، سنڌ جي ٻين ضلعن ۾ به راندين جا اهڙا پروگرام ٿيڻ گهرجن. جڏهن ته تقريب ۾ سنڌ جو مشهور مزاحيه فنڪار اصغر کوسو پڻ پنهنجي فن جو مظاهرو پيش ڪيو. تقريب کي commissioner Hyderabad Abbas Baloch, D I G Hyderabad Pir Muhammad Shah, M P A Riaz Shah Shirazi, D C Thatta Ghazanfar Qadri, S S P Thatta doctor Muhammad Imran Khan ۽ ٻين خطاب ڪيو. ٺٽي جي شهرين ۽ سول سوسائٽي جي اڳواڻن ايس ايس پي ٺٽو پاران منعقد ڪيل اسپورٽ فيسٽيول جي ساراهه ڪندي چيو ته پوليس کاتي کي گهرجي ته ڏوهن تي ڪنٽرول ڪرڻ سان گڏوگڏ اهڙا فيسٽيول منعقد ڪرائي جيئن پوليس ۽ عوام ۾ پيدا ٿيل وٿي ختم ڪرڻ ۾ مدد ملي سگهي. سهڻا ماڻهو پيارا ماڻهو. ٻيا به هزار سنڌي ماڻهو سنڌي ماڻهو پڌرا لکن ۾ لکن ۾. سهڻا ماڻهو ٻيا به هزار سنڌي ماڻهو سنڌي ماڻهو پڌرا لکن ۾ لکن ۾. سهڻا ماڻهو ٻيا به هزار سنڌي ماڻهو سنڌي ماڻهو پڌرا لکن ۾ لکن ۾. سهڻا ماڻهو پيارا ماڻهو. هور ٿو ٽلي راڻا هور ٿو ٽلي هور ٿو ٽلي راڻا هور ٿو ٽلي هور ٿو ٽلي راڻا هور ٿو ٽلي هور ٿو ٽلي راڻا هور ٿو ٽلي. ڇو ته مامن جي ڪلهي ڇو ته چاچن جي ڪلهي.